ڪمال ٿو ڪري اهو اسڪوٽر وارو. اهڙو هارون تي هان ڦاڙيائين اسان جو، نشا ئي اسان جا ٽوڙي ڇڏيائين. هل وري نشي جي لاء اسان کي وري ٻيو محنت ڪرڻي پوندي. ڏسون وڃون ڀلا ڪٿي نشو وري ڪرڻو پوندو. هلي پاسي ٿي. رب صاحب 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 ابا الله جي نالي صبح لاڪو ماني نه کاڌي آ، مهرباني ڪيو بابا، 10 روپيا الله جي نالي بابا. صبح کان وٺي ماني ڪونه کاڌي آ. اڙي توهان موالي ماني کائيندا ڪٿي آهيو؟ سڄو ڏينهن نشي ۾ ڌت، نالين ۾ پيا هو، ڍيرن تي پيا هو، رڳو بهانا ڪري ته ادا مون ماني نه کاڌي آ، 10 روپيا ڏيو. صاحب اسان جو ته ڪارو منهن آ، تو مليل آ اسان جي منهن تي، اسان مان مائٽ ئي پنهنجا بيزار آهن، مهرباني ڪري. اڙي مائٽ توهان مان بيزار ڇو نه ٿيندا؟ توهان جو ڪو ڪم ڪار ڪو چڱو آهيو؟ اڙي مائٽن جن ڄڻي توهان کي هيڏو جوان ڪيو آ، توهان کي جوان ڪيون، پيدا ڪيون، توهان کي پڙهايون لکايون، هاڻي تائين توهان سڄو نشي ۾ ڌت، هنن کي فائدو ڪهڙو پيو توهان مان؟ صاحب تو کڻي آ ڪارو منهن ڪر منهنجو، بس مهرباني ڪر 10 روپيا ڏي هڪڙا، مان صبح لاڪون ماني نه کاڌي آ. صبح لاڪون ماني نه کاڌي آ؟ اڙي تئو ته توهان جي منهن تي هونئن ئي لڳو پيو آ، نشو ڪري توهان پنهنجي دانگي ملي ڇڏي آ. اڙي ڪجهه سڌرو، ڪجهه سڌرو، گهر جا سڀ ٽپڙ کپائي رڳو نشي جي پويان، هاڻي رلي ڪنهن جي چوري ڪري آيو آهين؟ صاحب منهنجي رلي آ، پنهنجي رلي آ، مون خريد ڪئي آ، پڙي تان ورتي آ، واهه مون کي بس مهرباني ڪري بک لڳي آ، پهريون دفعو آ مون کي. بس هاڻ مٿي سڌو ٿي. 10 روپيا ڏيو. رلي سي ايترو معتبر آ، پئسا ايترا، اڙي خبر ته رلي اڄڪلهه گهڻي جي آ؟ 1200 روپئي جي رلي آ، 1200 روپئي جي، تو ڪٿان ٿي هي پڪ ڪنهن چوري ڪري کڻي آيو آهين؟ لڳي ٿو ته صاحب کي رلي جي خبر وڻي وئي آ. مواري صاحب رلي کڻو مهرباني ڪري پئسا ڏيو مهرباني. اڙي هن رلي کي مان ڇا ڪندس، وڏو ڪن هوندو هن رلي ۾، وڏي ڌپ هوندس، مان ڇا ڪيان رلي؟ صاحب 10 روپيا ڏيو يا نه ڏيو پر منهنجي رلي جي باري ۾ گهٽ وڌ نه ڳالهايو. اڙي سڌرو موالي سڌرو، توهان موالن جي ڪري ملڪ سڄو پوئتي پئجي ويو آهي، توهان موالن جي ڪري نشو وڌي ويو آهي، اڙي ٽرڪون نشي جون پڪڙجن توهان جي ڪري، رڳو توهان جي ڪري ٿيون پڪڙجن. صاحب هاڻي ڪونه پڪڙبو، مهرباني ڪيو ڏيو ڀلا اسان نشو ڇڏي ڏينداسين، ڪونه ڪنداسين، اڄ ڏينهن کان پوء نشو بند، اعلان ڪري ڇڏيو مون بس. اعلان ڪرين ڇا به ڪرين پر نشو نه ڪيو، خدا کي مڃو نشو نه ڪيو، اهي ماهو اهو گٽڪو هاڻي ويسي آئيس اهو وري الاء ڪهڙو نشو به اچي توهان جي مٿي ۾ لڳو آهي. اڙي پڙهيل لکيل نوجوان تباهه ڪري ڇڏيا آهن توهان، تباهه ڪري ڇڏيا آهن. ان نشي مان رڳو ڪينسر به پيدا ٿئي، نوجوان ماڻهو توهان ڪينسر جا مريض ٿي ٿا وڃو، خدا کي مڃو نه ڪيو نشو. صاحب هاڻي بس مٿي ۾ سور وڌي ويو آهي صاحب 10 روپيا ڏيو الائي نالي. من مان جيڪو سچ ٿو چوان توکي مٿي ۾ سور ٿو ٿئي، اهڙو معتبر آهين توکي مٿي ۾ سور ٿو پئي. نه صاحب توهان جي ڪري نه پيو آهي هونئن ئي نشو نه ڪيو آهي تڏهن مٿي ۾ سور پئجي ويو آهي صاحب 10 روپيا ڏيو. پوء اها ڳالهه ها بي بي. 10 روپيا ڏيو مهرباني ڪيو صاحب ڏيو بس. يار آهين ته وڏو ڪنو مالي پر هاڻي اچي وٺي. ڏيو ڏيو مهرباني. صاحب صاحب اهو ڇا ٿا ڪيو صاحب صاحب او صاحب اهو ڇا ٿا ڪيو صاحب او صاحب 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 مٿي کي چڪر ٿا اچن صاحب ائين نه ڪيو صاحب صاحب مٿي کي چڪر ٿا اچن صاحب صاحب. صاحب اهو ڇا ڪيو صاحب. هل موالي ڇا ياد ڪندي وڃي کڻ 10 رپيا وڃي ماني کا.